میݙے مدنی کریم دے رنگے ہوئے جیڑھے سخاوت چا لیندے ہن، تھوڑی جئی خیرات جو کریندے ہن، عرشیں والے رب تعریف اچ قرآن چا بھیڄیندے ہن۔ ہک موقع میݙے مدنی سئیں ٻیٹھن، حضور کنے ہک مہمان ٹر آئے۔ سرکار فرمائے، صحابہ، اے میݙے جتنی گھر ہن، جتنی گھر والے ہن، سارے کنوں پچھو، جیندے گھر روٹی ہووے، چاؤ تے میݙے مہمان کوں کھواؤ۔ سارے ڳن تے آکھیا نے، سوہݨا، ساریاں بیبیاں ہوندی رضا تے راضی ٻیٹھن۔ کھاوݨ دا سامان کہیں کنے کائنی۔ حضور فرمائے، میݙے غلامو، ہے کوئی جیڑھا میݙے مہمان کوں کھاݨا کھواوے؟ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ، میݙے پاک نبی دا صحابی، آہدے میں ٻیٹھا ہم، آکھیم، سوہݨا، میکوں ݙیو مہمان، میں اینکوں کھاݨا کھوینداں۔ فرمائے نے، جݙاں گھر گھن تے ڳیاں، گھر والی کنوں پچھیم، بختیں والی، کھاوݨ کیتے کجھ ہے یا کائنا؟ آہدے، سئیاں، تیݙے کیتے وی کجھ کائنی، میݙے کیتے وی کجھ کائنی۔ چند ٹکڑے روٹی دے لکائی ٻیٹھی آں، اپݨے ٻچیں کیتے بچائی ٻیٹھی آں۔ لیکن صدقے ونڄاں نبی دے صحابی دے عشق توں، آہدے، بختیں والی، اڄ ٻچے کوں تھپکیاں ݙے ݙے سماویں، ایہو سارا کھاݨا مدنی دے مہمان کوں کھواویں۔ ڳالھ سݨ بختیں والی، اے مدنی سئیں دا بھیڄا ہویا مہمان اے، جے تاݨی آپاں رلݨا کائنی، ایں منڈھ ٻدھݨا کائنی، جے آپاں رڄ ڳیوسے ول ہیں تاں رڄݨا کائنی۔ سئیں، تے ول کیا کراں؟ فرمائے نے، ایہا اٹکل بݨاویں، جݙاں دسترخوان وچھاویں، او ݙیوے the what ودھاوݨ دے بجائے ݙیوا وسماویں، اندھارے وچ مہمان کوں کھاݨا کھواویں، آپاں نال ٻہہ رہسوں، چھٻی تک وی ہتھ لیسوں، بھاڄی تک وی ہتھ لیسوں، منہ تک وی ہتھ لیسوں، لیکن لقمہ نہ پیسوں۔ سارا کھاݨا مدنی دے مہمان کوں کھویسوں، آپاں تاں صرف خالی چٻکار کریسوں۔ لیکن مسلمانو، جݙاں انہیں سارا کھاݨا مہمان کوں کھوایا، جݙاں رب دے بھیڄے ہوئے مسافر کوں انہیں رڄایا، جݙاں مدنی دا عاشق فجر دی نماز تے آیا، میݙا پاک نبی جݙاں نماز دا سلام ولایا، فرمائے نے، آ وے دیوانہ، او جیڑھے رات کیتے نی خالی چٻکار، عرشیں تے خوش تھیا ٻیٹھا ہاوی پروردگار۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ مولا فرمیندے، بھاویں جو اپݨی خواہش ہوندی ہے نے، بھاویں جو اپݨی ضرورت ہوندی ہے نے، جݙاں رب دا ناں کوئی پکریندے، عاشق ول اپݨی خواہش کوں بھلیندے، رب دی رضا دی خاطر ول مخلوق کوں رڄیندے۔ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ فرمائے نے، جیڑھا بندہ اپݨے آپ کوں لالچ کنوں بچا ٻیٹھے، میں رب آہداں کامیابی تاں ہتھ اچ پا ٻیٹھے۔ وے مسلمانو، جے اگر ہک مہمان کوں رڄاوے، اللہ سئیں قرآن بھڄواوے، تے جے بندہ سخاوت دے رنگ وچ دیگ چا پکاوے، دیگڑا شربت دا چا بݨاوے، تے روزے داریں کوں کھواوے، ایمان نال آکھاں، ول اللہ سئیں ہیندے گھر تے رحمت وساوے یا نہ وساوے؟ لیکن میں سخاوت دیاں ڳالھیں چݨیندا ٻیٹھاں، تساں سبحان اللہ اچ کنجوسی کیتی ٻیٹھو۔ اللہ تہاکوں خوش رکھے، باقی کم اچ بے شک کنجوسی کر، مہنگائی دا دور ہے، تھوڑی تھوڑی خرچ کر، لیکن سبحان اللہ جتنی کریسیں اتنی درجے ودھسن، اتنی نیکیاں ملسن۔ ولا باقی جہیں تے زور دا لینی تے مسیت تے سبحان اللہ کھینے شرمینی۔ حضور دے رنگے ہوئے فرمائے نے، پہلا اوہو بندہ